السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد ارشد تے تسی ویندے پئے ہو میرا یوٹیوب چینل جوئیہ منڈا۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے جیڑھے ساݙے چینل جوئیہ منڈا تے نویں، جلدی ساݙے چینل سبسکرائب کر لوین۔ تے بیل آئیکن والے بٹن تے منڈ تے آل تے پریس کر ݙیوے تاکہ جیڑھی اساں نویں ویڈیو بݨائیندے ہیں، اوہدا نوٹیفیکیشن سب نال پہلے تہاݙے تک پہنچ سکے۔ شاباش، شاباش۔ تے اڄ صبح صبح اساں کھلے آئے ٻنے پٹݨ۔ اے اسی ٹھیکہ لیا سارا نواں، تقریباً اس تے 7 کلے اسی نواں لیا۔ اے ہک کلہ ویل نال چھڑا لیا، سچ اسی گڈو آئے اڳیترا ونواڑ تے وسا لاواں تے اوہدے ٻنے پٹݨ تے ودیاں۔ تے اڳے نوں ہل شل تے روٹر شوٹر ماریا۔ ہݨ اسے آئی لیزر کر کے مڑ دھمی یا پرسوں ایسے کھیلاں کھولاں کڈھ کے مڑ اتھے اڳیترا ٻیٹی تے وسا لیساں، سارا کجھ تہانوں وکھیساں۔ تے ٻنے پٹݨ والا جیڑھا کم آئی، ٻنے سارے اسی پٹ چھوڑن۔ تے ہݨ ٻنے پٹݨ توں بعد ہݨ ڈرائیور دی انتظار ہے، او آ ویندا تے مڑ کریساں ایسے لیزر۔ میں اسی ٻنے پٹ کے گھر ڳیا تے اڳوں آئے ٻیٹھے ہن ماموں جان ہوری۔ تے میں ہݨ ویندا پیا ماموں ہوراں دے واسطے اݙے تے اتھوں انہاں دے کھاوݨ پیوݨ دی اشیاء لوݨ۔ میں حویلی پل توں مالٹے تے گرم گرم گجریلا گھلا کے ہݨ ویندا پیاں امرود والا باغ ہے تے اتھوں جا کے امرود لیساں۔ استاد آ ݙیویں ادھی ہک ٹوکری آ بھائی اینوں۔ آ ہݨ اڳوں ودا۔ ماموں ہوراں دے واسطے امرود، مالٹے تے گجریلا لے لیا تے ہݨ چلدے آں سدھا گھر تے انہاں نوں کھوائیندے آں۔ ماموں ہوراں نوں سارا کجھ کھوا پیوا کے ہݨ اڄ مڑ اسی آ ڳئے آں پٹھیاں چ، اتھوں جلدی جلدی پٹھے وڈھ تے مڑ جاساں گھر تے مڑ اڳاں سارا کجھ جیڑھا ہویا الے بلے۔ ہم نے پٹھے وڈھ کے رشکہ لوڈ کر دیا ہے۔ اب ہم، آیا کوئی نا؟ کوئی نہیں آیا۔ اب ہمارے بھتیجے کے انتظار ہے کہ وہ آئے اور ہم رشکے کو لے کر گھر چلیں۔ اسی پٹھے لے تے گھر اپڑ آئے ہیں۔ تے کل اسی اے ٻنے شنے ٹپ رہے ہیں۔ تے مڑ کل بھائی ہوری اے زمین تے لیزر ہی کر ݙتا ہئی جیڑھے اسی وسا لاوݨے تے اسی ساݙے ماموں ہوری آئے ودے، اساں ادے ہو ڳئے سے مصروف تے مڑ بھائی ہوری لیول کیتا ہئی تے ہݨ ڈرائیور آیا، او ہݨ ہل ویندا پیا تے انشاءاللہ جو اڄ اے کھیلاں کڈھ کے کل انشاءاللہ اتھے جیڑھا اساں پیاز لاوݨے، وسا لاوݨے، کل لڳ جاسی۔ تے میں ہݨ ہی آیا ہوں اتھے پٹھے وڈھݨ تے میں بھائی کال کیتی ہے کہ لڳو ہے کݨک نوں پاݨی، تے اس کال کیتی ہے کہ جا کے کݨک والی پٹی چیک کر کہ بھری ڳئی ہے یا نہیں بھریچی۔ تے اس میں ݙسیا ہے بھائی امرود والی جیڑھی آخری پٹی ہے نا، پاݨی ہوݨ لڳ ڳیا۔ تے ہݨ آخری پٹی کول اپڑ آیا، اتھے ویندے آں کہ پٹی بھری ہے یا کوئی نہ۔ بھائی ہوری ویلے کوئی نہ، سوئی مڑ کݨک توں میں چکر لایا تے تقریباً کنال ایک رہندی آئی۔ تے 10، 15 منٹ صبر کر کے مڑ میں پاݨی بھر ݙتا۔ اڳے اس پلاٹ نوں لڳ ڳیا، اس نوں، تے میں ہݨ اڳے ڈرم کر کے اڳلے نوں لا ݙتا۔ بھائی ہوری کڈھیندے ودے ہن کھیلاں، اس وجہ توں مڑ انہاں میں فون چا کیتا بھائی پاݨی چیک کر۔ مڑ میں پاݨی ربی چیک کیتا تے اڳوں بھریا ودی آئی پلاٹ۔ مڑ میں اڳاں پاݨی چینج کر ݙتا تے ہݨ چلدے آں۔ تے او میرا بھتریجا تے چھوٹے بھائی ہوری پٹھے وڈھیندے ٻیٹھے، ویندے آں، چوکھے وڈھ لیندے، جے اگر پورے وڈھی ڳئے تے مڑ چلساں سدھا گھر۔ ہݨ میں پہنچیا پٹھے تے اتھے جیڑھے پٹھے لو ساݙے وڈھی ڳئے تے ادوں نال نال لوڈ وی ہوندے پئن۔ بھائی وگ ڳئے نے ہلاں تے، تے اس وجہ توں موٹر تے مینوں رہوݨا پئے ڳیا۔ تے اتھاں ہی کریساں اڄ والی ویڈیو اینڈ۔ امید تہانوں ساݙی ویڈیو پسند آئی، ویڈیو پسند تے ہمارے چینل کو سبسکرائب، ویڈیو کو لائک۔ پھر ملتے ہیں انشاءاللہ نوی ویڈیو نال، تب تک کے لیے اللہ۔